ݙو ݙو چار چار قدم نیاز حسین اڳاں تھی آؤ۔ جیڑھے قنات نال ٻیٹھے ہو، میں لفظ نیاز حسین استعمال کیتا ہے۔ لڳے آؤ چاچو، تسیں لڳے آؤ، تشریف گھن آؤ رومال والے۔ بسم اللہ بھائی۔ دعا برائے نواب کربلا ابا عبداللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعت الحسین علیہ السلام یوم الورود، وثبت لی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ ݙسی ونڄاں ملک صاحب، اپݨے بھائیاں بزرگاں کوں 70,000 مقبول حج دا ثواب ہے، مولا حسین دے قاتل تے لعنت کرݨ دا۔ جتنے آئے ٻیٹھے ہو، اللہ زبان ݙتی ہے، میں لعنت دی تسبیح پڑھساں، زبان ہلا کے تساں واجب سمجھ کے بے شمار آکھݨا ہے۔ اللہم خص انت ول ظالم بالعان منی وابدأ بہ اولا ثم ثانیا وثالثا ورابعا۔ اللہم العن یزید خامسا والعن عبید اللہ ابن زیاد وابن مرجانہ وعمر ابن سعد وشمرا وآل ابی سفیان وآل زیاد وآل مروان الی یوم القیامہ۔ الٰہی جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ بے اولاد مومنین کوں حیاتی عالم ماتمی فرزند عطا فرما۔ بیمار مومنین کوں ذکر تے تصدق شفائے کلی عطا فرما۔ اے ہݨ کجھ دیر پہلے ہک مومن دعا ذمے لا کے ڳئن، کجھ مومنات بیمار ہن، صدقہ اس ذکر دا مالک شفائے کاملہ اور عاجلہ عطا فرما۔ بے روزگاراں کوں روزگار عطا فرما۔ جی مجال ہے سائیں، صدقہ اس ذکر دا، مجلس دی زینت ہے چاچا غلام علی، مالک شفا عطا فرماوے۔ صدقہ رت رووݨ والے قیدی بیمار دا، صدقہ اس ذکر دا، جتنے آئے ٻیٹھے ہو پردے چ ماواں تے بھیݨاں، تہاݙے واسطے میں دعا کھڑا منگداں، اسے سال مالک تہاکوں یکاں کوں حسین دی زواری نصیب فرماوے۔ جیڑھے ڳئن بھلا دوبارہ ونڄن، راہ بھیݨ بھراواں دی زواری دے جلدی کھلن۔ صدقہ اس ذکر دا، پورے پاکستان اچوں جیڑھی جیڑھی جھا توں عزادار مومن مکاݨی بݨ کے آئن، مالک انہاں دی مکاݨ کوں عبادت اچ شمار فرماوے۔ ساݙے بزرگوار قائم آل محمد دے ظہور اچ تعجیل فرماوے۔ ربنا تقبل دعا انک انت السمیع العلیم۔ صلوات ہکا پڑھو تے آخری موالی حلالی تک ہتھ کھول کے پڑھو سارے۔ رات کافی ہو ڳئی ہے، لیکن تاجدار امامت دا پنجواں چراغ اپݨی زبان عفت و عصمت و طہارت نال پئے فرمیندن، کائنات دا کنجوس ترین ہے او بندہ جیڑھا مجلس دی زینت وی بݨدے تے ساݙے تے صلوات جھکی جھکی تے چٹی سمجھ کے ودا پڑھدا ہووے۔ اگر ٻہہ ڳئے ہو تو طاقت صرف کر کے مل کے سارے خاندان سیدہ تے نماز۔ آخری بندہ۔ نعرۂ تکبیر، یک زباں ہو کے خالق لم یزل دا ناں چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت۔ ثبوت ݙیو اپݨے مذہب دے زندہ ہووݨ دا، پائندہ ہووݨ دا۔ حسینیت، یزیدیت، سیدہ سیݨ دے دشمن تے لعنت، سیدہ سیݨ دا دل ݙکھاوݨ والے حرامزاداں تے لعنت، صلوات اتنی اچی رل کے پڑھو جتنا تہاݙے دلاں چ حسن حسین دی ماں دا شان بلند ہے۔ ملا فضائل تاں پڑھنا ہے یا مصائب؟ تبرکاً ہک دا ہک جملہ فضائل دا مجلس کوں مکمل کرݨ واسطے، اگر جناب دا دل ہووے تاں۔ جیڑھے ایں ہتھ ٻدھی ٻیٹھن، مجلس سݨن دا پروگرام ہے ساراں دا۔ ہتھ کھول چا بھائی، ہتھ کھولو چا۔ مجلس بھگتاوݨی نہیں، مجلس سݨنی ہے۔ میݙے سامݨے علی دے فضائل دا سمندر ٹھاٹھے مار کے وہندا پئے۔ زیادہ نہیں، میں تہاکوں ہک جام مولانا بھر کے پلاوݨا چاہنداں۔ زبان ہووے، عقیدہ اگر جیڑھے بندے دا وے قبر اچ علی ابن ابی طالب پہلے رہبر دی کرسی لڳݨی ہے، کفن اچ میں علی نال پہلی رات قبر اچ ٻولݨے، اوہو بندہ مجلس اچ ہی زبان ہلاوے۔ مہربانی ملک صاحب، مہربانی ملک صاحب۔ آخری سفر ہے تہاݙے تے میݙے پہلے امام دا۔ بیدار لوکاں واسطے مجلس ہے بھائی جان، جوان بھائیاں واسطے مجلس ہے۔ آخری ڳل تے مصائب شروع، صرف مجلس کوں مکمل کرݨ واسطے۔ اے تھوڑی سستی تے تھکاوٹ آئی پئی ہے، ایندی ڳنڈھڑی ٻنھ کے 2-4 کلومیٹر تے کہیں منافق دا گھر ہوسی، ساری سستی اݙائیں مکا ݙیسی۔ میں تاں او ذاکر ہاں، میں مرداں کول ہی داد گھناں، توں تاں زندہ تے حیات ٻیٹھیں۔ زبان ہووے تے وت بندہ ٻولے نہیں، او زبان سولی تے نہ لڳی ونڄے جیڑھی ذکر اہل بیت وچ نہ ٻولے۔ مہربانی۔ آخری سفر ہے تہاݙے تے میݙے پہلے امام دا۔ آواز ساراں تک آ رہی ہے؟ پچھلے مومنین تہاݙے نال ہاں۔ آخری سفر ہے تہاݙے تے میݙے پہلے امام دا۔ ملک صاحب، علی کفن اچ ستے ہوئے۔ ظہیر بھائی، جناب حسن بابے دی سڄو ݙاڑھی چمی ہے، جناب حسین کھٻو ݙاڑھی چمی ہے۔ تے ݙاڑھی چم کے آہدن، بابا جان، کوئی ایسی وصیت جیڑھی اڄ ݙینہہ تک مکمل نہ تھئی ہووے؟ علی مسکرا کے کفن اچ تیݙا میݙا پہلا رہبر پیا فرمیندے، حسن بیٹا، کائنات تے جتنے میت چویندن، ہر میت دے چاوݨ والے ہوندن چار۔ میں علی تیکوں حکم پیا ݙینا، میݙے میت دے ݙو پچھلے پاوے چواہے، اڳلے چاوݨ دی ضرورت نہیں۔ ہوا اچ بلاندی خود ہوسن، ڳلیاں دے موڑ ہی خود کٹیسن، ڄاݨدن جو نبی محمد علی دی قبر کتھاں بݨائی ہے۔ توجہ ہے؟ نعرہ سݨایا وے، لیکن کوئی چس والا ملاں مار نعرہ نہیں آیا جیندے نال منافق سڑ ونڄے۔ نہیں، نہیں، ملنگ غلام علی جیڑھے ایں ہتھ ٻدھی ٻیٹھن، انہاں تاں نعرہ لایا ہی کوئی نہیں۔ ہتھ کھولو چا بھائی، خدا اور رسول دا واسطہ۔ انج نہیں، انج نہیں، ہتھ کھول کے تے ملاں تے منافق مار نعرہ حیدری۔ توجہ رکھݨی ہے خدا واسطے۔ بیٹا، تابوت چا کے ویندے پئے ہو سو، کوفے دا ٻنا تھیسی ختم، نجف دا علاقہ تھیسی شروع۔ چنڳا کھڑا پڑھدا یا ٹائم ونڄیندا کھڑوتا؟ ݙاڈھا دعا کریندے ٻیٹھے ہو۔ تے سامݨے ہک گھوڑے سوار ہوسی، چہرے تے ہوسس نقاب پردہ۔ جاڳݨا مولانا صاحب، چہرے تے نقاب پردہ ہوسس۔ آخری ڳل، اے کشتی کنارے بالکل ساحل دے نیڑے لائی کھڑوتا ملک صاحب۔ چا کے ویندے پئے ہوسو تے سامݨے کوفے دا ٻنا تھیسی ختم۔ نجف دا علاقہ، اعجاز جیویں ملنگ مولا دا ماتمی عزادار ہے، نجف دا علاقہ تھیسی شروع، کوفے دا ٻنا تھیسی ختم۔ سامݨے ہک گھوڑے سوار ہوسی، چہرے تے نقاب ہوسی، پردہ ہوسی۔ پچھائے علی کفن اچ پئے آہدن، پچھائے جبریل ہے یا خضر ہے؟ میݙے شاگرداں چ کوئی ہووے میت منگے، فوراً ݙیواہے چا۔ توجہ رکھݨی خدا واسطے، تہاݙی زندگی دراز ہووے۔ اور میں لفظ آکھے، کئی بندے خاموش ٻیٹھن، کافی دیر دے خاموش ٻیٹھن۔ میں انہاں دی چپ دا تالا تروڑنا چاہنداں۔ ساتھ ݙیسو میݙا؟ سارے ساتھ ݙیسو؟ اے جبریل تے خضر تیݙے میݙے پہلے امام علی دا شاگرد ہے۔ اور کوئی ایسا شاگرد بھی تساں ݙٹھے کائنات ہے جیڑھا استاد دا امتحان گھندا ہووے؟ اے مسجود وفا دا چنبہ میݙے سامݨے ہے۔ اگر زبان گنگی ہووے تاں وت تیݙے تے گلہ بݨدا ہی نہیں جو ہے گنگی۔ اگر زبان تیݙی چلھے تے روٹی بھاڄی پچھوں ٻولیندی ہے تے مجلس وچ نہیں ٻولیندی، وت او بندہ اپݨا بلڈ ٹیسٹ کراوے ملنگ۔ رب دی قسم چا کے پیا آہداں، علی دعویٰ کیتا سلونی دا، جبریل آ کے اللہ دے عرش عرش توں اُتے آ کے مجمعے دے ہتھ وچ ٻیٹھے، آہدے یا علی سلونی دا دعویٰ کیتے، أين أنا جبريل في هذا الوقت، ایں ٹائم تیݙا شاگرد جبریل کتھے؟ علی بے نیازیاں نال مسکرا کے آہدن، مجمع ݙیکھ کے جوش نہ مار، ٻہہ ونڄ، توں جبریل ہے۔ نہ مارائے چنڳا نعرہ، متاں چوکی پولیس والے سݨ گھندن جو شیعے دھریجے والے کٹھے تھئے ٻیٹھن۔ توجہ ہے ملنگ؟ ہاں، ہݨ چنڳا نعرہ، میݙا ہی ہاں ٹھرا کھڑوتا ہے۔ اے نعرے دے فائدے تھیندن۔ آخری مومنین تہاݙے نال ہاں، نعرے دے فائدے تھیندن۔ مومن دا ہاں ٹھردا ہے۔ ہلا چا زبان ہیوی تیار۔ مومن دا ہاں ٹھردا ہے، منافق کوں چاچا جی تیلی لاوݨ دی لوڑ ہی نہیں پوندی، کلیجہ سڑ ویندا ہے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے، پوری توجہ۔ مولا فرمیندن، کوفے دا بنہ ختم، جبریل ہوسی یا خضر نبی ہوسی۔ میݙے شاگرداں چوں کوئی ہووے میت منگے فوراً ݙیوائے چا۔ بالکل مختصر کھڑا کرینداں۔ جیڑھا وقت میݙے بھائیاں آکھا ہے، میں اسے چوں 10، 15 منٹ چھوڑ ݙیساں، کیونکہ مجلس ڈھیر ساری دیر ہو گئی ہے، کافی دیر ہو گئی شروع ہوئے تے رات دا کافی ٹائم ہو گئے۔ توجہ رکھݨی ہے خدا واسطے، مصائب بھی پڑھݨے، مولا دی سواری بھی آوݨی ہے، توجہ رکھݨی ہے۔ تے سرکار فرمیندن، پچھا ہے جبریل ہے یا خضر ہے، فوراً ݙیوائے چا۔ جناب حسن فرمیندن، وصیت ہے ساکوں بابے علی دی، ٻیٹھے ہو لڳے ڳئے وے؟ لالا تہاݙے نال آ، جاڳے، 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 نندر دی جھا نہیں، نندر دی جھا بستر ہے۔ علی فرمیندن، حسن بیٹا تابوت چا کے ویندے پئے ہوسو، سامݨے جبریل ہووے، خضر ہووے، ݙیوائے چا۔ جناب حسن فرمیندن، کوفے دا بنہ ختم تھئے، نجف دا علاقہ شروع تھئے۔ اساں کے ݙٹھے کہ گھوڑے سوار ہے، چہرے تے نقاب پردہ، گھوڑا بھڄیندا آندے غلام علی۔ سامݨے آ کے گھوڑا روک کے مسکرا کے آہدے، حسن توں بھی امام ہے، حسین توں بھی امام ہے۔ زبان ہووے تاں ہلا چھوڑیندی ہے۔ حسن توں بھی امام ہے، حسین توں بھی امام ہے، حسن توں بھی رضیع وحی الہی ہے، حسین توں بھی رضیع وحی الہی ہے۔ میں اجازت ݙیندے ہو تہاݙے بابے دا تابوت چند قدم چلاواں؟ او دریا خان دے عزادارو، حسن تاں چپ کر ڳئے، مرقع حسن و جمال، محسن انسانیت حسین ابن علی فرمیندن، گھوڑے سوار، پہلے چہرے توں نقاب ہٹا، تعارف کرا، علی دے شاگرداں چوں کیڑھے، جبریل ہے یا خضر ہے؟ علامہ باقر مجلسی فرمیندن، وکشف نقاب وإذا هو أمير المؤمنين۔ جݙاں گھوڑے سوار چہرے توں نقاب ہٹائے، حسن مسکرا کے آہدن، حسین، ذرا غور نال ݙیکھ، جبریل ہے نہ خضر ہے، بلکہ انہاں ݙوہاں دا استاد خود ساݙا بابا علی آ ڳئے۔ توجہ ہے؟ ادھر ٻیٹھے ہو تو میرے کول۔ علی دا ناں مومن چیندے لے خوش تھیوے۔ لالا ہتھ کھول، ہتھ کھول۔ کٹھا نہ۔ ہک حدیث سݨینداں، بس مصائب شروع۔ بس آخری ڳل۔ پنجویں لال ولایت کول ہک بندہ آیا تے اس آکھیا، مولا، اے تہاݙے محب دی کے نشانی؟ سارے محب ہی وے، سارے شیعے وے۔ مولا، تہاݙے محب دی کیا نشانی؟ سرکار فرمایا، میݙے محب دی نشانی پچھی آ؟ اوں آکھیا، جی آ۔ سرکار فرمایا، إن شيعتنا يفرحون بفرحنا ويحزنون بحزننا۔ ساݙا مومن موالی حلالی بھاویں ہووے دریا خان شہر دا، بھاویں ہووے مدینے دی سرزمین دا، اوندی شان اے جتھاں ساݙا فضائل سݨدے، اوندا منہ تے چہرہ ایویں کھل تے نکھر ویندے، جیویں چیتر دے موسم وچ صبح دے ٹائم شبنم نال بھرا ہویا گلاب دا پھل کھلدا ہے۔ توجہ ہے؟ حیات، حیات۔ توجہ رکھݨی خدا واسطے۔ اے بندے ہݨ سوچݨ لڳ ڳئے بھئی علی رضا خان ذاکر ہے، بکھر دا تے بھلا کھڑوتا ہے۔ اے ہݨے آکھیس کفن اچ علی ہن۔ تے ہݨ آہدا کھڑوتا ہے گھوڑے تے چڑھ کے، میں بھلا تھکا نہ، علی کوں سوچے، منے، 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 سوچے نہیں۔ جئیں جئیں علی کوں منے، او کنکر توں در بݨ ڳئے، گنہگار توں حر بݨ ڳئے۔ توجہ ہے؟ سوچݨا نہیں، علی کوں منݨا ہے۔ سامݨے جناب حسن آ کے بابے دے چہرے توں کفن ہٹائے۔ کفن اچ ݙٹھن، وت گھوڑے تے ݙٹھن۔ بابا، اے کفن اچ کون ہے؟ تیݙا میݙا پہلا امام مسکرا کے آہدے، میں علی ہاں۔ زبان ہووے تاں ہلا چھوڑیندی ہے ذاکر۔ بابا، اے گھوڑے تے چڑھ کے کون ہے؟ سرکار فرمیندن، میں علی ہاں۔ بابا، ماجرا کیا ہے؟ کل ساݙا کوئی محب منݨ والا ذاکر علی رضا بکھر دا ہووے تے دریا خان دا کوئی عزادار ماتمی اٹھی کے آکھے، بھئی اے کیڑھی ڳل کر ڳئی ہے؟ کفن کفن اچ وی علی ہے، گھوڑے تے چڑھ کے علی ہے۔ بابا ماجرا کیا ہے؟ علی مسکرا کے آہدن، حسن، کوفہ دے منبر تے ہک دفعہ نہیں، لکھاں دفعہ ٻہہ کے سمر میں آکھے، او کائنات دا کوئی بندہ آخری سفر تے اوں ونڄ تک ونڄ سڳدا ہی نہیں، جب تک مرݨ والے کول تیݙے بابے دی کرسی نہ لڳے۔ جݙاں کافی مقامات تے مرݨ والے کول تیݙا بابا ہکے ٹائم which ونڄ سڳدا ہے، اوں علی کوں آندے اپݨے میت تے چوکھی دیر لڳݨی ہے، بیٹھے ہو، چلے ڳئے ہو۔ ہک صلوات پڑھو سارے خاندان جناب زہرا تے۔ کوشش کیتی کر، جتھ مجلس اچ نیاز پکے۔ غلام علی، ایہو لفظ ہی میݙا مصائب دا کافی تھی ویسی۔ میکوں مصائب کاں پڑھݨ دی ضرورت ہی نہ پیش آسی۔ کچھی تے عطا ہے بھیݨ بھراواں دی مصائب دی، سرائیکی زبان کوں تاں دعا ہے۔ کوشش کیتی کر جتھاں مجلس اچ نیاز پکے، اتھے پکا ہی ہے میݙے بھراواں، اتنی گھدی کر جتنی کھاوݨی ہووے۔ ملک صاحب، اتنا دے شاعر ہونی، اتنی گھدی کر جتنی پیوݨی ہووے۔ تہران دا عالم ہے، حسین دی مجلس پڑھدے جوان بھائیو۔ اے عالم آہدے میں گھروں نکلاں جو مجلس ونڄ کے غریب حسین دی فلاں وستی اچ پڑھ آواں۔ عالم آہدے جݙاں ڳلیاں کوچے بازار عبور کر کے میں جنگل اچ پہنچاں نا، میکوں جملہ ݙسیسی کیڑھے ہتھ ہن جیڑھے اللہ حسین دے ماتم واسطے دنیا تے خلق کیتن۔ عالم آہدے میں ݙٹھے 5 سال دے چار پنج ٻچن، مٹی دیاں ڈھیریاں بݨا کے ملنگ ہک لفظ آہدے ٻیٹھن، ہائے حسین، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨا۔ مرحبا، مرحبا۔ سوہݨے لڳدن عزادار غریباں دے غم اچ ہائے کردے۔ اے حسین دی سواری آسی آ، رڄ کے آ جیڑھی شے منگݨیاں منگے، سواری آوے تے ہو سڳدا ہے ملنگ دھی نہ آوے۔ مرحبا، مرحبا، نوکر جو ہاں، نوکر جو ہاں، ایویں رو جیویں تیݙے تے عطا ہے کچھی آلا، نوکر ہاں سائیں، نوکر جو ہاں، نوکر جو ہاں، نوکر ہاں۔ اے ہو سڳدا ہے پتر دی سواری آوے، زخمی سواری آوے تے پردے چ ݙکھے پاسے آلی ماں نہ آوے۔ مرحبا، نوکر ہاں سائیں، نوکر جو ہاں، نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ حوصلے نال سݨو جی، ہزار دفعہ آکھاں، علی اکبر دی جتی دا سایہ ہووی بھائی۔ عالم دین آہدے قدم میݙے زمین نپن۔ میں سوچݨ لڳ ڳیاں، ہن تاں مومناں دے ٻال۔ عالم آہدے میں پچھے کون ہو؟ اے لفظ انہاں دے اتے بڑا ہی اثر کریسی جیڑھے ذات دے سید ہن۔ جݙاں اے آکھے نا، عالم آکھے کون ہو؟ تے جنگل اچ کیوں ٻیٹھے روندے ہو؟ ماتم کر کے آہدن اساں اولاد علی و بتول ہیں۔ ذات دے سید ہیں، اساں پیو دیاں ضرباں یاد کر کے، مرحبا، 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 ݙاݙے دیاں ضرباں یاد کر کے ٻیٹھے روندے ہیں۔ علی دیاں ڄائیاں تہاݙا ماتم قبول کرے۔ معصوماں دے پیو دیاں ضرباں یاد کر کے ٻیٹھے روندے ہیں۔ او آ ڳئے؟ بسم اللہ، بسم اللہ۔ اگر بھائی کریے۔ حسین دی ماں دے مہمان ہن، آندے رہسن۔ اے تاں دنیا جب تک رہسی، مکاݨی آندے رہسن۔ خدا گواہ عزادارو ماتمیو، 5 سال دے ماتمی ہتھ ٻدھن، ہتھ ٻنھ کے آہدے ڄاݨدے ہیں اساں، توں ساݙے ݙاݙے حسین دا ذاکر ہیں۔ مہربانی کر، ساکوں تھوڑی جئی شہادت سݨا کے ݙس تاں سہی، منہ دے بھار کتنا اوکھا لتھا۔ مرحبا، سوہݨے لڳدن عزادار، غریباں دے غم وچ ہائے کردے، اگر اللہ ہتھ ݙتے نی تاں ماتم واسطے صرف کر۔ مرحبا، مرحبا، نوکر ہاں سائیں، نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ عالم آہدے میں فلاں وستی اچ مجلس پڑھݨ پیا وینداں۔ وعدہ ہویا، جݙاں مجلس پڑھ کے آساں تہاکوں مصائب حسین دے سݨیساں۔ عالم آہدے میں مجلس پڑھی، گھر ٹر ڳیاں، ٻچے مینوں بھل ڳئے۔ گھر ونڄ کے ستاں ضربائی، بستر تے میکوں ٻال یاد آئن۔ عالم آہدے میں اتھاں آیاں جتھاں ٻچے ٻیٹھے ہن۔ عالم آہدے میں مجلس پڑھدا آیاں۔ ملک صاحب پتراں دے شہر ہونی، ڄائیاں دے پردے سلامت رہنی۔ عالم آہدے میں مجلس پڑھدا آیاں، ٻچے روندے آئے، سمر جاڳݨا، ٻچے روندے آئن، میں پڑھدا آیاں۔ آخری جملہ ایہو جیہاں ٻال آکھئے، عالم دین آہدے، دل آہدا زمین پھٹے تے میں عالم دین مر ونڄاں۔ جݙاں میں ونڄݨ لڳا، 5 سال دے ماتمی میݙی عبا چ ہتھ پائے، ہتھ پا کے آہدے، میݙے ݙاݙے دا ذاکر جلدی نہ کر، اساں کسے دی نیاز وی پکائی ہوئی ہے۔ مرحبا، مرحبا، سینے تے ہتھ مارنا جنہاں کوں اللہ حسین دے ماتم واسطے ہتھ ݙتن۔ مرحبا۔ عالم آہدے کیڑھی شے نیاز اچ بݨائی وے؟ پیالے اچ اڳاں ودھا کے آہدے تھوڑا جیہا قہوہ بݨا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکر ہاں سئیں، نوکر جو ہاں، نوکر جو ہاں۔ تھوڑا جیہا قہوہ بݨایا سے، تھوڑا جیہا قہوہ پی چا، حسین دی ماء تیݙے تے راضی ہوسی۔ عالم دین آہدے میں قہوہ ہتھاں تے گھدے، اچانک میݙے دل اچ خیال آئے، برتن پاک ہن یا نہیں؟ عالم دین آہدے اچانک میݙے دل اچ خیال آئے، ٻچے ہن، پتہ نہیں نجاست طہارت دا انہاں خیال رکھے یا نہیں رکھا۔ عالم آہدے میں قہوہ زمین تے ویٹے، ویٹ کے گھر ٹر ڳیاں اعجاز۔ عالم آہدے میں گھر ونڄ کے ستاں، ماتمی نال ڳل اے، خدا گواہ اے عزادارو ماتمیو۔ عالم آہدے گھر ونڄ کے میں ستاں، عالم خواب اچ میں کے ݙٹھے، میݙی حویلی اے کوئی ݙکھے پاسے آلی پردہ دار اے۔ ہائے کر نہ یار، ایں ہائے دا ثواب ہی تیکوں ملݨا اے، ایں ہائے دا اجر ہی تیکوں محمد دی دھی ݙیوݨ۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں، کوئی ݙکھے پاسے آلی پردہ دار اے۔ خدا گواہ اے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے دریا خان دے عزادارو رکھے ہوئے ہن، موت دی پٹی متھے نال ٻدھی ہوئی ہئی، تے ہکو لفظ ودی آہدی ہوئی، ہائے میݙا کربلا دا تسا ٻچڑا۔ مرحبا، مرحبا۔ تھک کے نہ سݨیں، خدا گواہ ہے۔ عالم آہدے پردہ دار کون ہو؟ بی بی آہدی ہکو لفظ پچھݨ آئی ہاں۔ توں میݙے پتر دا ذاکر ہیں، اڄ میݙے تسے حسین دی مجلس پڑھی ہاوی؟ ہا سئیݨ پڑھی ہے۔ بی بی آہدی مجلس دے بعد تیکوں ٻالاں نیازی ݙتی آ؟ ہا سئیݨ ݙتی آ۔ بی بی آہدی سچاں دا ذاکر ہیں، سچ ݙس نیاز پیتی ہاوی؟ نہ سئیݨ، تہاݙی عدالت جھوٹ ڈھکدا ہی نہیں۔ میں نیاز پیتی کوئی نہ، میں زمین تے ویٹی آ۔ او دریا خان دے ماتمیو، خدا گواہ ہے، جݙاں عالم آکھے نا بی بی میں زمین تے ویٹی آ، اس ویلے محمد دی دھی کمبدے ہوئے ہتھ ملنگ چادر اچ ٻاہر کڈھن، ہتھ ودھا کے آہدی عالم دین، تیں نیاز زمین تے ویٹی ہے، تیکوں پتہ ہے میں انہاں زخمی ہتھاں نال بݨائی ہئی۔ مرحبا، مرحبا۔ بی بی آہدی ہے، جتھاں میݙے ٻچڑے دی مجلس ہوئے، عورتاں نیاز بݨاون، میں زخمی ہتھاں نال ونڄ بݨویندی ہاں۔ انہاں دا شکریہ ادا کر کے آہدی ہاں، تہاݙا بھلا ہوئے، تساں اوندی نیاز بݨائی ہے، جیڑھا خنجر تلے گردن پھیر کے آہدا، زینب پاݨی۔ مرحبا، مرحبا۔ او بندہ امیر آ جیندی ہائے نہیں نکلی بھائی۔ نوکر ہاں سئیں، نوکر جو ہاں۔ جیڑھا حسین دیاں ضرباں تے نہیں روندا، بے شک لتھے برقعے تے نہ رووے۔ ماتمیو عزادارو، پتر مری ڳئس۔ بزرگ ذاکراں دا جملہ پڑھاں غلام علی، ساݙے کچھی دے بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، 10 محرم دا ݙینہہ چڑھے، حسین دے مال کوں قیصر وکری لڳ ڳئی۔ علی دیاں ڄائیاں راضی ہو کے ونڄن شام دی ملکہ، خدا گواہ ہے پتر مارے ڳئس۔ بھرا مارے ڳئس۔ کئی بندے حیران ہو کے میݙا چہرہ ٻیٹھے ݙیہدن۔ میں آکھیا، اے جیڑھا ضرباں تے نہیں روندا، او لتھے برقعے تے کݙاہیں نہ رووے۔ میں محسن انسانیت دی شہادت شروع کیتی ہے۔ اے تاں او ݙکھ ہن جیڑھے امام زمانہ کوں رت ٻیٹھے رویندن۔ سامݨے آ کھڑوتے خیماں دے در تے ہک لفظ آکھس، خدا گواہ مومن عزادار شیعہ برداشت نہیں کر سڳدا۔ دھیمے جیہے لہجے نال رو کے کھڑا آہدے، عالیہ، میݙی فوج مک ڳئی ہے، میکوں پراݨی پوشاک تاں ݙے چا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہائے کر چھوڑ، ماتم کر چھوڑ۔ تیݙے مذہب وچ ماتم حسین توں وݙی عبادت کوئی نہیں۔ نوکر ہاں سئیں، نوکر جو ہاں، نوکر جو ہاں، نوکر ہاں، ملنگ حیاتی ہووی۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ میں جی۔ او میں صدقے تھی پواں، ملنگ کتنا سوہݨا لفظ آکھے۔ ملنگ رو کے آہدا ٻیٹھے، ٻچڑا علی رضا، اڄ او حسین پراݨی پوشاک کھڑا منگدا ہے، جیندے کپڑے جنت چوں آندے آئے۔ مرحبا، مرحبا، جیکوں چکیاں پیہ پیہ کے ماں زہرا پالیا ہا، جیندا وال ترٹے ہا، سارا ݙینہہ رووے ہا۔ مرحبا، مرحبا، نوکر ہاں جی، نوکر جو ہاں، نوکر ہاں۔ میکوں منزل تے آوݨ ݙیو، حسین دی سواری جلدی برآمد کرویساں، دیر نہ کریساں، انتظار ہے تہاکوں بڑی دیر دا۔ ماتمیو، علی دی دھی آکھے، پراݨی پوشاک کیوں منگدا ہیں؟ رو کے غریب آہدا کھڑے تے میݙے قاتل ہن بے غیرت، شام دے رذیل لوگ ہن، کمینے لوگ ہن۔ عالیہ، میں چاہنا جݙاں توں کربلا 11 محرم میݙی لاش تے آویں، کوئی بدن تے لباس تاں ہووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ پراݨی پوشاک زیب تن کر کھڑوتے غریب، تے ہک لفظ بھیݨ آکھے، علی دی دھی آکھے، حسین، مہربانی کر، بھیݨ تے منت لا، میں ڄاݨدی ہاں توں لحظے دا مہمان ہیں، تھوڑا جیہاں گردن ودھا، میں گردن تے بوسے تاں ݙیواں۔ مرحبا۔ حسین آہدن، گردن تے بوسے کیوں ݙیندی ہیں؟ رو کے آہدی ہے، ترے جمادی الثانی ماء ٹردے ویلے ݙس ڳئی ہا، جݙاں پراݨی پوشاک منگے، میݙی طرفوں ڳل چم چھوڑے۔ اتھائیں خنجر۔ مرحبا، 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 علی دیاں ڄائیاں تہاݙا ماتم قبول کرے۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ حسین فرمیندن، عالیہ چم جتنا دل آکھی۔ گردن تے بوسہ ݙتس، اے نانے دا بوسہ ای، اے ماء زہرا دا بوسہ ای، اے حسن بھرا مسموم دا بوسہ ای۔ وت حسین ہک لفظ آکھے، اے جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو یا دھیاں دے پیو، تیݙی ہائے نکلسی جملے تے۔ حسین فرمیندن، عالیہ، میکوں ہک لفظ ماء زہرا آکھ ڳئی ہئی۔ حسین فرمیندن، عالیہ، مہربانی کر، بھرا ہک لحظے دا مہمان ای، ہتھ ودھا، میں تیݙیاں ڳسنیاں تے بوسے ݙیواں۔ مرحبا۔ میکوں ماء ٹردے ویلے ݙس ڳئی ہئی۔ حسین جݙاں ٹرݨ لڳے، میݙی دھی دیاں ڳسنیاں چمے جو انہاں ہتھاں چ رسیاں پا کے شام۔ مرحبا۔ پتھر دا کلیجہ او انسان دا جیندی ہائے نہیں نکلی۔ مرحبا، مرحبا۔ بس ختم۔ میں بالکل ہی جلدی نال ہک ویݨ کریساں۔ سامݨے آ کھڑوتی ہے۔ ذوالجناح دی واڳ اچ ہتھ پائس۔ ہک لفظ حسین دی بھیݨ آکھے، سݨاواں؟ سݨاواں چا؟ علی دی دھی رو کے آہدی کھڑوتی، اڄ ہک ایہو جیہاں حملہ کر کے ݙکھا، میں شام تک ݙساں جو میݙا حسین بہادر کتنا۔ جیڑھے کئی بندے حیران ہو کے میݙا چہرہ ٻیٹھے ݙیہدے ہو، میں انہاں نال ڳل کھڑا کرینداں، میں حسین دیاں ضرباں کھڑا پڑھداں۔ ماتمیو، جݙاں بھیݨ آکھے نا، ہک حملہ کر کے ݙکھا، ماتمی نال میݙی ڳل جیڑھے حلقے دے آئے ٻیٹھے ہو، غریب رو کے آہدے، عالیہ، اس ویلے حملے دا آکھئی جݙاں میݙے ݙیکھݨ آلے ٹر ڳئے۔ اس ویلے آکھیا جݙاں میݙا اکبر ہا، اس ویلے آکھیا جݙاں میݙا علماں آلا غازی ہا، اس ویلے آکھیا جݙاں میݙے بھرا دی نشانی حسن دا یتیم ہا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جیکوں شرم آوے او بندہ سر جھکا کرے۔ ماتمیو عزادارو، آ کے حسین ترے حملے کیتن۔ کتنے؟ ترے حملے کیتس ملک صاحب۔ تریجھا حملہ اتنا بڑا حملہ ہا، منزل نخیلہ 11 میل ہا، تے گھوڑے بھڄن تے فوجاں نسین۔ اکبر دا بابا 5 فٹ رہوار دی زین اچ بلند تھیے۔ ہک لفظ آکھس، 9 لکھ آلے پاسے کھڑ کے لڑو، تساں میݙا چنج جیہاں ٻچڑا مارے۔ کھڑ کے لڑو، تساں میݙا تھوڑا نقصان کیتا ہے، تساں میݙا زور قمر عباس لہایا ہے، تساں میݙا اکھیاں دا نور اکبر مارے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ختم، ختم۔ ماتمیو عزادارو، ہݨ حسین دا رہوار منگیساں، جیڑھلے آکھاں تاں سواری گھن آوائے، جلدی نہ کرائے۔ خدا گواہ، اے تاں ہا کربلا میدان دی حالت۔ ہک لفظ آکھاں، حرمل تے لعنت بھیڄو۔ اس ترے نوکاں آلا تیر مارے۔ ثمر، تیݙے بابے دے درجات بلند ہوون۔ اللہ تہاݙے مال رزق اچ اضافہ کرے، جیڑھا حسین دے سینے اچ لڳے۔ حسین توں زین چھٹ ڳئی ہے۔ خدا گواہ ہے، زمین دے اتے لہہ ٻیٹھے۔ اے تاں ہا کربلا دے میدان دی حالت۔ مجلس روک کے چا پچھیا، ٻچڑا علی رضا، دھی دی کیڑھی حالت ہے؟ کئی بندے حیران تھئے ٻیٹھن۔ دھی دی کیڑھی حالت ہے؟ ستی ہئی تاں کربلا پیو دا سینہ ہیس، اٹھی ہے تاں کربلا تتی ریت ہئی۔ ٻاہیں ودھا کے آہدی ہے، پھپھی اماں، میݙا بابا کن ڳئی ہے؟ مرحبا، مرحبا۔ ٻہہ ونڄو بھائی، بدنظمی نہ کرو، جیلے آکھاں تاں ذرا ہوار گھن آوائے۔ بھائی میݙو ݙیکھو، پھپھی اماں، میݙا بابا کن ڳئی ہے؟ آمدن خیر دی ہووی، پیو لہہ۔ آہدی، اماں اجازت ݙے، میں پیو کول ویندی ہاں۔ تے اوکوں آہدی ہاں، بابا دھی ملݨ آئی آ۔ خشک مٹی گھن ویندی ہاں، اوکوں آہدی ہاں، کر تیمم تے پڑھ نماز، 1.25 لکھ نبی کھڑے ݙیہدے۔ آہدی، اماں اجازت ݙے۔ کوشش کرائے، میں تاں پنݨا ہے، تسیں رل کے پنائے۔ اجازت ݙے، میں اماں، پھپھی اماں، میں اڄڑی پیو کوں ملݨ ویندی ہاں۔ او دریا خان دے ماتمیو، میݙی سیݨ آہدی ہے، گھوڑے نال گھوڑا ہے۔ سم نال سم بے، کیویں ویسیں تڑپ کے؟ آہدی اماں میں کوئی پہلی دفعہ تاں نہ پئی ویندی، 19 ماہ رمضان ہئی، مسجد کوفہ ابن ملجم میݙے ݙاݙے کوں ضرب ماری ہئی، تساں تریہے بھیݨاں برقع پا کے مسجد دے در تے کیوں ڳئیاں ہوئے؟ بی بی آہدی سکینہ کیویں نہ ونڄاں، میݙے پیو کوں جو ضرب لڳ ڳئی ہئی۔ تڑپ کے آہدی اماں ضرب وی ہک ہئی، مارݨ والا ہک ہئی۔ ذرا سامݨے ݙیکھ، کیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ آہدا ودا لوگو، میں غریب ہو ڳیا۔ آہدا ودا لوگو، میݙیاں بھیݨاں رل ڳئی۔ مرحبا، مرحبا، کوشش کرو نا یار، آخری مکاݨ ہے۔ جیڑھا حسین دی شہادت تے نہیں روندا، او لتھے پُجی۔ نوکر، نوکراں ملنگ، نوکراں ہتھ کھول چا، جوانی ہووی۔ حسین دیاں ضرباں پڑھدا کھڑوتا، ہتھ کھول ݙے متاں بے ادبی ہو ونڄے۔ اللہ گواہ ہے، اللہ گواہ ہے، ماتمی اجازت مل ڳئی ہے۔ اتھاں آئی ہے جتھاں فوجاں دا ہجوم ہئی۔ ہک سپاہی کوں آہدی، هل رأيت أبي، کتھائیں میں اجڑی دا بابا ݙٹھئی یا کوئے نہ؟ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میکوں معاف کرائے۔ او سیدو، میکوں معاف کرائے، میݙی زبان ہے، جرات نہیں۔ میں کیویں ݙساں، حرامی زبان نال ݙسیا یا ہتھ نال؟ اس انداز نال ݙسیا، 4 سالاں دی بتول مٹی تے جھڑ پئی۔ آہدی ہے، مار تاں گھدئی، ہݨ ݙسا میݙا بابا کتھے؟ آہدی ہے، میں پیو کوں ملݨ آئی ہاں۔ آہدی ہے، بابا دھی ملݨ آئی۔ مرحبا، مرحبا، جیکوں شرم آوے، او بندہ کنڈ کر ونڄے۔ اللہ گواہ ہے، حرامی آہدے جیڑھے پاسے تیر چھوڑا، اتھائیں تیݙا بابا نماز ٻیٹھا پڑھدا ہے۔ اللہ گواہ ہے، تیراں دیاں کانیاں لمبیاں ہن، اتھائیں ہے جتھاں پیو ٻیٹھا ہے۔ سڄے پاسے ول آئی ہے، سلام کر کے آہدی ہے، بابا دھی ملݨ آئی ہے۔ اللہ گواہ ہے، حسین نہیں ٻولا، وت کھٻے پاسے ول آئی ہے۔ قیصر ملنگ تیݙی زندگی ہووے، خدا گواہ ہے، حسین نہیں ٻولا۔ تڑپ کے آہدی ہے، پھوپھی اماں، میکوں بلا چا، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ آہدی ہے، ݙاݙی ول ویندے، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ایکوں عباس دے بازو۔ مرحبا، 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 سارے، سارے سر تے ماتم کرو، متاں قبر دی راہ سوکھی ہوندی ہووی۔ آہدی ہے، ول ڄلوں ڳئی اماں، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ پتھر دا کلیجہ انسان دا جیندی ہائے نہیں نکلی۔ دھی پہلا قدم چائے، اٹھاں دیاں گوݙیاں زمین تے لڳیاں۔ دھی ݙوجھا قدم چائے، دریا دیاں مچھلیاں تڑپ کے ٻاہر آئیاں۔ دھی تریجھا قدم چائے، جبریل مونڈھا ہلایا ہے۔ رو کے آہدے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے اپݨی دھی کوں واپس بلا۔ میݙیاں حوراں دے وال کھل ڳئے، او میݙے ملائکہ توں تسبیحاں چھٹ ڳئی ہے۔ سیدہ سکینہ ول آ، او بابا سݙیندئی ول آ۔ جیکوں شرم آوے، او بندہ بے شک نہ رووے حسین دیاں ضرباں تے۔ خدا گواہ ہے، 4 سالاں دی دھی پیو دے ڳل لڳی ہے۔ شمر دے ٻچڑے منگے ہتھ دی انگل تے خنجر بھویندا ہے۔ خدا گواہ ہے، دریا خان دے ماتمیو، جݙاں حسین شمر کوں آندا ݙٹھا ہے، 4 سالاں دی دھی کوں حسین لکاوݨا شروع کیتا ہے۔ دھی کوں لکیندا ہے تے رو رو کے آہدا ٻیٹھے، میں 19 پتر ہاں مرائی ٻیٹھا، ایں بن برباد وچالے او آ ڳیا ہے۔ جیندا کول ہتھ ݙتن سر تے مار چھوڑ، سینے تے مار چھوڑ۔ حسین دی شہادت ہے، رو رو کے آہدا ٻیٹھے، میں 19 پتر او مرائی ٻیٹھا، ایں بن برباد وچالے۔ شمر آہدے حسین دھی کوں توں بھڄیندیں یا میں ٹوراں؟ سیدہ سکینہ ول ونڄ، وݙا ظالم ہے۔ خدا گواہ ہے، آہدی بابا مر ویساں، تیݙی سنگت چھوڑ کے نہ ویساں۔ او جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، خدا گواہ ہے، اللہ گواہ ہے، شمر حسین دی دھی دے سر تے ہتھ رکھیا ہے۔ اللہ گواہ ہے، پہلی ضرب ماری ہے، ٻچی غازی دی لاش تے دوڑی ہے، رو رو کے آہدی ہے، ٻیٹھا سائیاں کڈھ کڈھ، او قتل کریندا ہے، گھنو میݙے مولا دا راہ۔ غازی دی لاش تے دوڑی ہے، رو رو کے آہدی ہے، پیا سائیاں کڈھ کڈھ، سر شمر حسین دا سر بدن توں جدا کیتا ہے۔ 4 سالاں دی دھی جھولی بݨا کے آہدی ودی، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، او باشندہ کون جفا دا کنڈ خالی ݙے۔ میݙا مولا، تیکوں اپݨی تسی شہادت دا واسطہ، ایں ذوالجناح کوں آکھ ساکوں گوݙی لا کے ݙکھا۔ غریب حسین رو رو کے ٻیٹھا تے میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی ہے، توں ول ونڄ خیمہ گاہ ݙو، اے پاک تلوار۔ ہک دفعہ سارے دعا منگو، میں دعا منگدا، تسیں دعا منگو، میݙا مولا، تیکوں اپݨی تسی شہادت دا واسطہ، ایں رہوار کوں آکھ ساکوں گوݙی لا کے ݙکھا۔ خدا گواہ ہے، او ماتمیو، 4 سالاں دی دھی جھولی بݨائی ودی، رو رو کے آہدی، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں۔ اڳوں ہٹ ونڄو، تہاکوں زہرا دا واسطہ، میں کوئی ݙیکھیندو، ہر بندہ سر تے ماتم کرے۔ خدا گواہ ہے، 4 سالاں دی دھی رو رو کے آہدی ودی، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، او باشندہ کون جفا دا کنڈ خالی ݙے۔ جی نوکراں، نوکراں، حضرت منبر تے آوݨ ݙیو، منبر تے آوݨ ݙیو۔ اگر گوݙی نہیں لائی تاں کوئی ڳل نہیں، سارے بندے سر تے ماتم کرو۔ اے حسین دی سواری ہے، رو رو کے غریب آہدے، میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی ہے، توں ول ونڄ خیمہ۔ ہک ڳل دا جواب ݙیو، جتنے ماتمی آئے ہو، پورے پاکستان چوں جتنے ماتمی آئے ہو، ہک ڳل دا جواب ݙیو، شمر حسین دا سر انج چائے؟ جواب ݙیو، تہاکوں زہرا دا واسطہ، ایویں چائے؟ اللہ گواہ، انج نہیں چایا۔ شمر حسین دا سر چایا ہے، 4 سالاں دی دھی رو رو کے آہدی، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، او باشندہ کون جفا دا۔ علی دی دھی خیمے دے در تے کھڑی ہے، رو رو کے آہدی ہے، تیکوں ہݨ تاں ملے۔ جی، ہزار دفعہ سارے سر تے ماتم کرو، سارے سر تے ماتم کرو۔ شمر طعنہ مار کے آہدے، زینب، تیݙا بھرا ٻڈھڑا ہو ڳیا۔ علی دی دھی رو کے آہدی ہے، میݙا ویر ضعیف نہیں شمرا، ایکوں موت اکبر دی۔ ماتم حسین۔ سارے سر تے ماتم کریسو، پڑھا تے جملہ، پڑھا تے جملہ۔ جنہاں کوں اللہ ہتھ ماتم واسطے ݙتن، رو کے 4 سالاں دی ٻچی کیڑھی منت